Biasanya itu sama usaha Allah. Lima. Sorry, lima dua kosong ya. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirabbil alamin. Wassalatu wassalamu ala asyrafil anbiya'i wal mursalin wa ala alihi wa sahbihi ajma'in. Qala rabbi israh li sadri wa yassir li amri wahlul 'uqdatam min lisani yafqahu qawli. Qalu subhanaka la ilma lana illa ma 'allamtana innaka antal alimul hakim. Okay, alhamdulillah. Syukur pada Allah SWT dapat lagi sama-sama kita hadir kelas. Walaupun kita ikut tahu kita ternyata faktor kesihatan saya tak dapat datanglah. Okey. Jadi insya-Allah minggu ni kita akan sambung bacaan kita yang terhenti pada muka surat 520. Ada sikit lagi, tiga juzuk, dua muka surat lagi. Ada 24, 64, 66 muka surat lagi. Kita akan habiskan lah. Okay, sebelum kita sambung bacaan kita, kita mulakan dengan bacaan Ummul Kitab Al-Fatihah. A'udhu billahi minasyaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanirrahim. Maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Salam, silakan. Salam. Ya, sama ke? Ha? 9 kan? Ha, 9 betul lah. Baru je. Belum start lagi. Tak apa, tak apa. Go so slow. Muka surat 520. 520.
وكم أهلكنا قبلهم من قرن هم أشد منهم بطشا وكم أهلكنا قبلهم من قرن هم أشد منهم بطشا أشد منهم بطشا أشد منهم بطشا. Terus sambung. فنقبوا في البلاد هل من محيص فنقبوا في البلاد هل من محيص إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع pasti kamu ain buat ya أو ألقى السمع أو ألقى السمع okay. Boleh au al-qasama au al-qasama wa huwa shahid au al-qasama wa huwa shahid wa laqad khalaqna as-samawati wal ard وَمَا بَيْنَهُمَا فِي سِتَّةِ أَيَّامٍ وَلَقَدْ خَلَقْنَا السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَمَا بَيْنَهُمَا فِي سِتَّةِ أَيَّامٍ beli wa ma bainahuma fi sittati ayyam wa ma bainahuma fi sittati ayyamin wa ma massana min lughub wa ma bainahuma fi sittati ayyamin wa ma massana min lughub wa ma massana min lughub fasbir ala ma yaquluna wasabbih bihamdi rabbik فاصبر على ما يقولون وسبح بحمد ربك وسبح بحمد ربك وسبح بحمد ربك قبل طلوع الشمس وسبح بحمد ربك قبل طلوع الشمس وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب وسبح بحمد ربك
bika qabla tulu'i syamsi wa qabla al-ghurub wa min al-laili fasabbihhu wa adbara as-sujud wa min al-laili fasabbihhu wa adbara as-sujud. Okey, yang pertama ada ha, ada dua, ha ada satu, so ha biasa. Fasabbih, bih ha pedas. Fasabbihhu, hu tu biasa saja. Okey. Fasabbihhu wa adbara sujud. Fasabbihhu wa adbara sujud. Okey. Wastami' yawma yunadil munadi min makanin qarib. Wastami' yawma yunadil munadi min makanin qarib. يَوْمَ يَسْمَعُونَ الصَّيْحَةَ بِالْحَقِّ يَوْمَ يَسْمَعُونَ الصَّيْحَةَ بِالْحَقِّ tahan sekejap eh? بِالْحَقِّ jangan terlepas eh? Tahan sekejap. Dhalika yawmul khuruj. Dhalika yawmul khuruj. Inna nahnu nuhyi wa numitu wa ilayna al-masir. Inna nahnu nuhyi wa nubitu wa ilayna al-masir. Inna nahnu nuhyi wa numitu wa ilayna al-masir. Inna nahnu nuhyi wa numitu wa ilayna al-masir. Yawma tashaqqaqu al-ardu 'anhum sira'a. Yawma tashaqqaqu run alaina yasir. Run alaina yasir. Nahnu a'lamu bima yaqulun. Nahnu a'lamu bima yaqulun. وَمَا أَنْتَ عَلَيْهِمْ بِجَبَّارٍ. وَمَا أَنْتَ عَلَيْهِمْ بِجَبَّارٍ. فَذَكِّرْ بِالْقُرْآنِ مَنْ يَخَافُ وَعِيدِ. فَذَكِّرْ بِالْقُرْآنِ مَنْ يَخَافُ وَعِيدِ. Masuk surah baru, surah Adz-Dzariyat. Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim.
وَالذَّارِيَاتِ ذَرْوًا وَالذَّارِيَاتِ ذَرْوًا فَالْحَامِلَاتِ وِقْرًا فَالْحَامِلَاتِ وِقْرًا فَالْجَارِيَاتِ يُسْرًا فَالْجَارِيَاتِ يُسْرًا فَالْمُقَسِّمَاتِ أَمْرًا فَالْمُقَسِّمَاتِ أَمْرًا إِنَّمَا تُوعَدُونَ لَصَادِقٌ إِنَّمَا تُوعَدُونَ لَصَادِقٌ okay. وَإِنَّ الدِّينَ لَوَاقِعٌ وَإِنَّ الدِّينَ لَوَاقِعٌ Okey, muka surat 521. Was-samaa'i dzaatil hubuk. Was-samaa'i dzaatil hubuk. Dia bukan bola-bola kaf. Was-samaa'i dzaatil hubuk. Innakum la fi qawlim mukhtalif. Innakum la fi qawlim mukhtalif. Yufaku anhu man ufik. Yufaku anhu man ufik. Qutila al-kharrasun. Qutila al-kharrasun. Alladhina hum fi ghamratin sahun. Alladhina hum fi ghamratin sahun. Yas'aluna ayyana yawmuddin. Yas'aluna ayyana yawmuddin. Yawmahum 'alan nari yuftanun. Yawmahum 'alan nari ذوقوا فتنتكم هذا الذي كنتم به تستعجلون ذوقوا فتنتكم هذا الذي كنتم Innal muttaqina fi jannatin wa 'uyun. Innal muttaqina fi jannatin wa 'uyun. Akhidhina ma atahum rabbuhum.
إنهم كانوا قبل ذلك محسنين إنهم كانوا قبل ذلك محسنين كانوا قليلا من الليل ما يهجعون قَالُوا قَلِيلًا مِنَ اللَّيْلِ مَا يَهْجَعُونَ كَانُوا قَلِيلًا مِنَ اللَّيْلِ مَا يَهْجَعُونَ كَانُوا قَلِيلًا وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ وَفِي أَمْوَالِهِمْ حَقٌّ للسائل والمحروم وفي أموالهم حق للسائل والمحروم وفي الأرض آيات للموقنين وفي الأرض آيات للموقنين وفي أنفسكم وفي أنفسكم أفلا تبصرون أفلا تبصرون وفي السماء رزقكم وما توعدون وفي السماء رزقكم وما توعدون فَوَرَبِّ السَّمَاءِ وَالْأَرْضِ إِنَّهُ لَحَقٌّ فَوَرَبِّ السَّمَاءِ وَالْأَرْضِ إِنَّهُ لَحَقٌّ إِنَّهُ لَحَقٌّ إِنَّهُ لَحَقٌّ وَلَئِنَّهُ لَحَقٌّ إِنَّهُ لَحَقٌّ مِثْلَ مَا أَنَّكُمْ تَنْطِقُونَ إِنَّهُ لَحَقٌّ مِثْلَ مَا أَنَّكُمْ تَنْطِقُونَ هَلْ أَتَاكَ حَدِيثُ ضَيْفِ إِبْرَاهِيمَ الْمُكْرَمِينَ هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين إذ دخلوا عليه فقالوا سلاما إذ
dakhalu 'alayhi fa qalu salama. Qala salamun qaumun munkarun. Qala salamun qaumun munkarun. Qaumun munkarun. فراغ إلى أهله فجاء بعجل سمين. فراغ إلى أهله فجاء بعجل سمين. فقربه إليهم قال ألا تأكلون. فقربه إليهم قال ألا تأكلون. فأوجس منهم خيفة. قالوا لا تخف. قالوا لا تخف. وبشروه بغلام عليم. وبشروه بغلام عليم. فأقبلت امرأته في صرة فصكت وجهها. فأقبلت امرأته في صرة فصكت وجهها. فصكت وجهها. فصكت وجهها وقالت عجوز عقيم. فصكت وجهها وقالت عجوز عقيم. قالوا كذلك قال ربك. قالوا كذلك قال ربك. إنه هو الحكيم العليم. إنه هو الحكيم العليم. Okay, juzuk yang baru, juzuk 27. Okay, muka surat 522. قال فما خطبكم أيها المرسلون. قال فما خطبكم أيها المرسلون. قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين. قالوا إنا أرسلنا إلى
لنرسل عليهم حجارة من طين مسومة عند ربك للمسرفين مسومة عند ربك للمسرفين فأخرجنا من كان فيها من المؤمنين وجدنا فيها غير بيت من المسلمين فما وجدنا فيها غير بيت من المسلمين وتركنا فيها آية للذين يخافون العذاب الأليم وتركنا فيها آية للذين يخافون العذاب وفي موسى إذ أرسلناه إلى فرعون بسلطان مبين وفي موسى فتولى بركنه وقال ساحر أو مجنون فتولى بركنه وقال ساحر أو مجنون فأخذناه وجنوده فنبذناهم في اليم فنبذناهم في اليم ميم تو كان ده سبدو فنبذناهم في اليم Kalau berhenti ada sabdu pada huruf nun atau huruf mim, okay, lebihkan dia punya dengung dia. Jangan mati terus. Yam, kena dengung. Yam. Okay. Ambil balik. Fanabadnahum fil yammi. Fanabadnahum fil yammi wa huwa mulim. Kalau tak ada sabdu macam ni je. Wa huwa mulim. Habis kan.
Okey, kalau ada sabdu kena dengungkan dia. Okey, lebihkan dia. Wa fi 'adin id arsalna 'alaihim rihal 'aqim. ما تذر من شيء أتت عليه إلا جعلته كالرميم. ما تذر من شيء أتت عليه إلا جعلته كالرميم. Dengung jangan tinggal. Okey, saya baca sekali lagi. Ma tazaru min syai'in atat alaihi illa ja'alat hukarramim. Ma tazaru min syai'in atat وفي ثمود إذ قيل لهم تمتعوا حتى حين وفي ثمود إذ فَعَتَوْا عَنْ أَمْرِ رَبِّهِمْ فَأَخَذَتْهُمُ الصَّاعِقَةُ وَهُمْ يَنْظُرُونَ فَمَا اسْتَطَاعُوا مِنْ قِيَامٍ وَمَا كَانُوا مُنْتَصِرِينَ فَمَا اسْتَطَاعُوا مِنْ قِيَامٍ وَمَا كَانُوا مُنْتَصِرِينَ وَقَوْمَ نُوحٍ مِنْ قَبْلُ وَقَوْمَ نُوحٍ قبل قبل لام tu mesti ada jangan ba je macam kita nak sebut huruf lam tu je tu je قبل إنهم كانوا قوما فاسقين إنهم كانوا قوما فاسقين والسماء بنيناها بأيد وإنا لموسعون والسماء بنيناها بأيد وإنا لموسعون والأرض
الأرض فرشناها فنعم الماهدون والأرض فرشناها فنعم الماهدون ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون ففروا إلى ولا تجعلوا مع الله إلها آخر ولا تجعلوا إني لكم منه نذير مبين إني لكم منه نذير مبين surat 523 kadzalika ma atal ladzina min qablihim mir rasul kadzalika ma الذين من قبلهم من رسل الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون تشكو نفس أبي بليك من رسول مِن رَّسُولٍ إِلَّا قَالُوا سَاحِرٌ أَوْ مَجْنُونٌ مِن رَّسُولٍ إِلَّا قَالُوا سَاحِرٌ أَوْ مَجْنُونٌ أَتَوَاصَوْا بِهِ بل هم قوم طاغون بل هم قوم طاغون فتول عنهم فما أنت بملوم فتول عنهم فما أنت بملوم
وذكر فإن الذكرى تنفع المؤمنين وذكر فإن الذكرى تنفع المؤمنين وما خلقت الجن والإنس إلا ليعبدون وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون ما أريد منهم من رزق وما إن الله هو الرزاق ذو القوة إِنَّ اللَّهَ هُوَ الرَّزَّاقُ ذُو الْقُوَّةِ الْمَتِينُ إِنَّ اللَّهَ هُوَ الرَّزَّاقُ ذُو الْقُوَّةِ الْمَتِينُ فَإِنَّ لِلَّذِينَ ظلموا ذنوبا مثل ذنوب أصحابهم فإن للذين ظلموا ذنوبا مثل ذنوب أصحابهم ذنوبا مثل ذنوب أصحابهم فلا يستعجلون ذنوبا مثل ذنوب أصحابهم فلا يستعجلون فويل للذين كفروا من يومهم الذي يوعدون فويل للذين كفروا من يومهم الذي يوعدون
Okay, kita sambung bacaan kita. Kita masuk surah yang baru, surah At-Tur. Okay, juzuk 27 lagi baru masuk. A'udzu billahi minasy syaithanir rajim. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Wattur. وَكِتَابٍ مَسْطُورٍ وَكِتَابٍ مَسْطُورٍ فِي رَقٍّ مَنْشُورٍ فِي رَقٍّ مَنْشُورٍ وَالْبَيْتِ الْمَعْمُورِ وَالْبَيْتِ الْمَعْمُورِ وَالسَّقْفِ الْمَرْفُوعِ وَالسَّقْفِ الْمَرْفُوعِ وَالْبَحْرِ الْمَسْجُورِ وَالْبَحْرِ الْمَسْجُورِ إِنَّ عَذَابَ رَبِّكَ لَوَاقِعٌ إِنَّ عَذَابَ رَبِّكَ لَوَاقِعٌ مَا لَهُ مِن دَافِعٍ مَا لَهُ مِن دَافِعٍ يَوْمَ تَمُورُ السَّمَاءُ مَوْرًا يَوْمَ تَمُورُ السَّمَاءُ مَوْرًا وَتَسِيرُ الْجِبَالُ سَيْرًا وَتَسِيرُ الْجِبَالُ سَيْرًا فَوَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ فَوَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ الَّذِينَ هُمْ في خوض يلعبون الذين هم في خوض يلعبون يوم يدعون إلى نار جهنم دعا يَوْمَ يُدْعَوْنَ إِلَى نَارِ جَهَنَّمَ دَعَاءً هَذِهِ النَّارُ الَّتِي كُنْتُمْ بِهَا تُكَذِّبُونَ هَذِهِ النَّارُ الَّتِي كُنْتُمْ بِهَا تُكَذِّبُونَ 524 أَفَسِحْرٌ هَذَا أَمْ أَنْتُمْ لَا تُبْصِرُونَ أَفَسِحْرٌ
إصلوها فاصبروا أو لا تصبروا إصلوها فاصبروا أو لا تصبروا Kenapa baca is? Sebab baris huruf huruf ke berapa? Ketiga. Huruf apa? Lam berbaris atas, jadi hamzah wasal perlu dibaca baris. Kenapa tak baca baris atas? Sebab ni baris atas lah sekarang ni. Huruf lam ni kan baris atas. Tapi kenapa kita baca i? Kenapa baca i tak baca os? Ha? Okey, kalau alif lam baru dia baris khusus pada alif lam sahaja. Okey, selain pada alif lam, kalau huruf baris atas kena baca baris. Kalau baris, kalau huruf ketiga baris bawah kena baca baris bawah. Dia bawah dia kongsi hamzah wasal perlu baca sama baris bawah. Kalau huruf ketiga baris depan, hamzah wasal perlu dibaca baris. Tasbiru sawa عليكم لا تصبروا ما تجزون ما كنتم تعملون Innal muttaqina fi jannatin wa na'im. Fakihina bima atahum rabbuhum. Fakihina bima atahum rabbuhum. Wa waqahum rabbuhum buhum adzabal jahim wa waqum adzabal jahim kulu washrabu hanian bima kuntum ta'malun وَزَوَّجْنَاهُمْ بِحُورٍ عِينٍ
والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان Duriyatuhum bi imanin alhaqna bihim duriyatuhum imanin alhaqna bihim duriyatuhum duriyatuhum biimanin alhaqna bihim duriyatuhum boleh boleh eh? Terus sambung wa ma alatnahum min amalihim min syai bima kasabarohin bima kasabarohin wa amdadnahum bifakihatin walah ya tazau fiha sallallahu fiha wa la ta ya boleh dah masuk masuk sibuk betul lah sedap sedap mana pun kat tepi tu ke simpang yang tu panas sedap sedap boleh ambil balik ka'annahum ka'annahum lu
kullu ummat nur. Apa ngaji tu? Fadzakir fama tabi ni'mati rabbika bikahi fadzakir fama mati rabbika bikahi. Fadzakir fama anta bi ni'mati rabbika bikahinin wa la majnun. Fadzakir fama anta bi ni'mati rabbika bika bika hi la majnun am yaquluna sha'irun bal manun am قل تربصوا فإني معكم من المتربصين Sadaqallahul Azim.
persoalan.